بے بس اساں 5 دن اتھے بے بس روڈا پر بہی کے انتظار کیتا ہے، کلے او لاش چان ہوسی اور کلے اساں کی لبسی اور کلے اساں بھراواں کی ساڑیاں مائیاں بیٹھیاں گھر انہاں کی تکسن۔ سوچ نا مقام اے ہے کہ ٹیکنالوجی نا دور کتھے چلا گیا اور اج وی ساڑے بچے انہاں دریاواں نی نذر ہوئی گئے ہزاراں نی تعداد وچ، اور کئیاں نیاں لاشاں اجے تک نہیں ملیاں۔ اے اساں اور تساں کی ملی کے اے سوچنا ہے کہ اسے طرح اگے وی اسے طرح ساڑے بچے رلنے رہسن، اگے وی اسے طرح انہاں دریاواں نیاں نذر ہوئی گیاں۔ تاں کوئی ایسی اجے تک میں سمجھنا آ کہ جیڑی آرمی کول سورسز سن، فورسز سن، کمانڈو جیڑے لوگ سن، او اس جگہ پر اچھی گئے، اس نی تلاش نہیں انہاں کیتی۔ اساں چٹھیاں لکھیاں اتھا کوٹلی وچ بہی کے، کمشنر کی چٹھیاں لکھیاں، آرمی کی چٹھی لکھی ہے کہ تساں اچھی کے غوطے خوراں کی آنی کے لوڑی کے دیو اس بندے کی، اے اپنے وارثاں کی ملے۔ لوکو، سوچنے نا مقام صرف اک ہے، اے چلا گیا۔ مزید اگے تساں سوچنا ہے کہ تساں نی نسل جیڑی ہے، اس نے بارے وی سوچنا ہے۔ اے انسانی حقوق نی گل ہے، اے کوئی ایسی بات نہیں ہے جس نے پر کوئی سیاست ہوئے یا جس نے پر کوئی سیاسی پروپیگنڈا ہوئے۔ اے ایسی بات ہے جیڑی سوچنے لی ہے کہ 5 دن تو بعد اساں انتظار کری کری راتاں پوریاں اتھے بہی بہی کے صبح نا ٹائم ہویا تے اپر آیا تے اساں کی انہاں پتہ لگا کہ ایہہ ہے۔ اس کول علاوہ کوئی ایسی مشینری نہیں آئی ہے حکومت دی طرفوں، انتظامیہ دی طرفوں، جیڑا شکریہ ادا کرنا، اصل جنہاں نا حق بننا شکریہ ادا کرنے نا، او کوٹلی نے لوکاں نا شکریہ ادا کرنا ہے۔ اگر کسے کرنا ہے تے کوٹلی نے لوکاں نا شکریہ ادا کرو کہ جنہاں رات دن سول لوک بہی کے اساں نال دریا وچ بڑی کے او اپنی مدد آپ سارا کچھ کرنے رہے ہیں۔ اگر شکریہ ادا کرنا ہے کسے سرکاری محکمے نا یا کسے سیاسی بندے نا شکریہ ادا نہیں کرنا، شکریہ ادا کرنا ہے اس رب نی ذات نا اور اس تو بعد کوٹلی نے عام غیور لوکاں نا جنہاں رات دیہاڑ اپنے گھراں نے دروازے کھولی کے اساں کی آخیا تساں تے سئی وی سکنے ہو، انہاں کھانا وی دتا، انہاں اساں نال ملی کے رات دن دریا نی تلاش کیتی ہے۔ اساں کول سورس موجود ہن، ہر چیز موجود ہے، لیکن کیا صرف اور صرف جل ہے، ساڑے گھر وچ اگ لگنی ہے، الے اساں کی یاد اچھنی ہے کہ ساڑے نال کیاں ظلم ہونا پیا۔ اے 5 دن جڑے گزرے، گھر آلیاں پر اذیت نے دن سن۔ اے سارے ڈڈیال پر اذیت نے دن سن۔ جتنے لوگ اتھا کٹھے ہوئے ہوئے، اذیت نا شکار سن۔ دعا منگنے سن، کسے طریقے نال باقی اپر اچھے۔ سوچنا انہاں اے مقام ہے۔ اس کول علاوہ ماڑے کول کوئی الفاظ نہیں جڑے میں آخنا چاہنا ہاں۔ صرف اے آخنا چاہنا ہاں کہ مستقبل وچ اپنیاں نسلاں نے بارے وچ بہتر سوچنے نا فیصلہ کرو، بہتر فیصلہ کرو، بہتر سٹیپ گھنو کہ ساڑے کول ریسورس اچھن کہ کل کلوتر اگر اس منگلا ڈیم وچ یا دریائے پونچھ وچ کوئی بچہ جانا ہے، کوئی گڈی جانی ہے، تو انہاں کی کڈنے نا بندوبست کیتا جائے۔ اس دریا پر بہی کے میں گوگل کی سرچ کیتا، کیمرے موجود ہن، تھرمل موجود ہن، پوری دنیا وچ جڑے چلنے پے ہن۔ سمندر وچ بیڑی گئی سی تے لوکاں اتھوں بندے کڈی کے آندے ہن، او فورسز ہن۔ لیکن ساڑی جڑی آرمی ہے، ساڑے جڑے ادارے ہن، او ساڑے واسطے نہیں ہن بالکل۔ اے چیز سوچنے لی ہے۔ اس تو علاوہ دعا کرو اس بندے واسطے جڑا سفر نے دوران چلا گیا، اللہ نے حوالہ ہوئی گیا، لیکن اگلیاں واسطے بہتر نہ بہتر سوچنے نی کوشش کرو۔ اللہ سو ساریاں کی سلامت رکھے۔